مرشد لطيف سر يمن ڪلياڻ ۾ فرمائي ٿو. اول الله عليم، اعليٰ عالم جو ڌڻي. قادر پنهنجي قدرت سين، قائم آهي قديم. والي واحد وحده رازق رب رحيم. سو سارا سچو ڌڻي، چئي حمد حڪيم. ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. تشريح شاهه جو رسالو، ڪلياڻ آڏواڻي. پهرين نالو رب سائينء جو، جو سڀ ڪجهه ڄاڻيندڙ، سڀ کان وڏو ۽ سارا ساري جهان جو مالڪ آهي. هو سگهارو ۽ پنهنجي سگهه سان اصل کان موجود آهي ۽ سڀ کان اڳاٽو آهي. هو جڳ جو والي آهي. هو هڪ آهي ۽ سڀني جو پاليندڙ ۽ ٻاجهارو آهي. انهي سچي رب سائينء جي ساراهه ڳاء ۽ انهيء ڏاهي صاحب جي واکاڻ ڪر. هو مهر ڀريو پنهنجي ڪاريگريء سان ساري جهان جو جنسار ٿو جوڙي.